11 با زبان‌های گوناگون دنیا برنامه‌های تاجیکستان با تشبس‌های بین‌المللی در سیارات دولت پیشروان به تشبسکار و فتح و فروغ صبح دانایی کتاب است. امنیت باید بیش از هر وقت دیگر هوشیار باشند. سیر و سیاحت برای صنعتی و کشاورزی و اجتماعی فروغ معرفت راهنمای ما تاجیکستان آزاد و صاحب اختیار. دوست باشید، اتفاق باشید، شکرانه همین دولت کنید، شکرانه همین سرزمین کنید، شکرانه کنید که چنین وطن عزیز و محبوب دارید. السلام علیکم بینندگان گرامی. نشر مفصل برنامه اطلاعاتی اخبار را از تلویزیون تاجیکستان مستقیما منظورتان می‌گردانیم. در استودیو با شما قربانزاده و مرجانه شریفزاده. 31 август президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон бо сафари корӣ вориди шаҳри Тянҷини ҷумҳурии мардумии чин шуданд. ҳамкорони мо гузориш медиҳанд. 31 август президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон бо сафари корӣ вориди шаҳри Тянҷини ҷумҳурии мардумии чин шуданд. дар фурудгоҳи байналмилалии Тянҷин президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмонро намояндагони воломақоми ҷумҳурии мардумии чин гарму самимӣ истиқбол гирифтанд. ба ифтихори меҳмони олиқадр майдони фурудгоҳ бо парчамҳои давлатӣ оро ёфта қаровули фахрӣ саф ороста буд. зимни ин сафар сарвари давлат муҳтарам эмомалӣ раҳмон дар вохӯрии сарони давлатҳои аъзои созмони ҳамкории Шанхай ва дигар чорабиниҳои байналмилалӣ иштирок намуда як қатор мулоқотҳои дуҷониба анҷом медиҳанд. سی август президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон дар шаҳри Тянҷини ҷумҳурии мардумии чин дар маросими истиқболи роҳбарони ҳайатҳои иштироккунанда дар чорабиниҳои ҳамоиши созмони ҳамкории Шанхай иштирок намуданд. раиси ҷумҳурии мардумии чин муҳтарам Си Ҷинпин дар маркази байналмилалии Мейцзян сарвари давлати мо муҳтарам эмомалӣ раҳмонро истиқбол гирифтанд ва сипас аксгирии якҷояи роҳбарони ҳайатҳо ва барномаи консертӣ баргузор шуд. یکم سپتامبر президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон дар ҳошияи ҳамоиши созмони ҳамкории Шанхай дар шаҳри Тянҷини ҷумҳурии мардумии чин бо сарвазири ҷумҳурии Ҳиндустон Нарендра Моди суҳбати самимӣ анҷом доданд. зимнан доир ба густариши робитаҳои сиёсӣ, тиҷоратию иқтисодӣ ва фарҳангию башарӣ табодули афкор сурат гирифт. сарони ҳарду давлат аз раванди рушди муносибатҳои гуногунҷанбаи Тоҷикистону Ҳиндустон изҳори қаноат намуданд. 1 сентябр президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон дар шаҳри Тянҷин дар ҷаласаи созмони ҳамкории Шанхай иштирок ва суханронӣ намуданд.
سرور دولت محترم امامعلی رحمان در حوزه این تدبیر سطحی بلند با راهبران یک قطار دولت‌ها و تشکیلات‌های با نفوذ سطحی جهانی ملاقات نموده. اینچنین در شهر پکین همراه با رئیس جمهوری مردمی چین محترم سی جین پین و دیگر راهبران دولت‌ها در میدان تیانانمن در چورابینی تانتناوی بخشیده به 80 سالگی پیروزی مردم چین بر میلیتاریسم ژاپن و انجام جنگ دوم جهانی ضد فاشیستی اشتراک نمودند. یکم سپتامبر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در شهر تیانجین در جلسه سازمان همکاری شانگهای اشتراک و سخنرانی نمودند. سرور دولت ما محترم امامعلی رحمان به راهبر کشور میزبان چین محترم سی جین پین برای در سطح بلند تشکیل نمودن همایش و مهمان نوازی صمیمی اظهار سپاس نمودند. راهبر دولت ما محترم امامعلی رحمان نقش سازمان همکاری شانگهای را در رشد همکاری کشورهای اعضا نظررس ارزیابی کرده. گسترش میبعده مکالمه سیاسی با اعتماد را در راه رسیدن به هدفهای سازنده ضرور شمردند. ما رشد همکاری در سمت‌های افضلیت‌ناک اقتصاد از جمله نقلیات و ترانزیت، انرژتیک، صنعت، کشاورزی، اینواسیون و رقمی سازی را مهم می‌شماریم. ابراز داشتند پرزیدنت کشور ما محترم امامعلی رحمان. سرور دولت ما درباره تدبیرهای حکومت جمهوری تاجیکستان در سمت رشد انفراستراکچور نقلیاتی و از خودکنی اقتدار گیدر انرژتیکی کشور اندیشه‌رانی نمودند. امکانات‌های تاجیکستان برای جلب سرمایه بر رشد صنعت، تأسیس کارخانه‌های معاصر، کارکرد ذخیره‌های کندنی‌های فایده‌ناک و بخش اگروصنعتی معرفی کرده شد. راهبر دولت با در نظر داشت امکانات‌های محیط طبیعی تاجیکستان اشتراکداران همایش را به همکاری گسترده در ساحه سیاحی بخصوص سیاحی اکولوژی، کوهنوردی و طبابتی دعوت نمودند. ضمن تحلیل وضع تامین امنیت منطقوی همکاری کشورهای اعضای سازمان در مبارزه مشترک با تروریسم، اکستریمیسم، سپاراتیسم و رادیکالیسم در همه ظهورات آن، اینچنین با تهدیدهای کیبری، گردش غیرقانونی مواد مخدر و دیگر نمودهای فعالیت جنایتکاری فراملی ضرور شمرده شد. تاکید گردید که سازشنامه‌ها اید به تأسیس مرکز ضد مخدراتی سازمان همکاری شانگهای و مرکز یونیورسالی مبارزه با خطرها و تهدیدهای امنیتی کشورهای اعضای سازمان همکاری شانگهای که امروز به امضا رسید، دورنمای نو را برای همکاری دولت‌ها در سمت‌های ذکر شده باز می نماید. پیشوای ملت از راهبران کشورهای اعضای سازمان همکاری شانگهای در رابطه با دستگیری از قرار شورای سران دولت‌های اعضا جهت تأسیس مرکز ضد مخدراتی سازمان در دوشنبه اظهار سپاس نمودند. گفته شد که با مقصد گسترش همکاری بسیار جانبه در مبارزه با تروریسم و منبع‌های مبلغ‌گذاری آن با تشبث تاجیکستان و دستگیری سازمان ملل متحد روند دوشنبه اید به مبارزه با تروریسم فعالانه پیش برده می شود. پرزیدنت کشور ما محترم امامعلی رحمان بار دیگر موقع استوار و تغییرناپذیر تاجیکستان را در سمت حل وضع مرکب در شرق نزدیک و دیگر کشورهای جنگ زده تاکید نمودند. سرور دولت ما اظهار داشتند که مذاکرات و مکالمه راه یگانه حل همه بحران‌ها و نزاع‌ها می‌باشند. در بخش فرهنگ تقویت همکاری فرهنگی و بشردوستانه با لایحه‌های نو تعلیمی و اجتماعی امر مهم دانسته شد. در این ضمن از شریکان دعوت کرده شد که در فورم جوانان کشورهای سازمان همکاری شانگهای که سال آینده در تاجیکستان برگزار می‌گردد اشتراک نمایند. راهبر دولت محترم امامعلی رحمان از تشبث‌های جهانی کشور ما از جمله در سمت حل مشکلات مربوط به آب آشامیدنی و حفظ پریخ‌ها یادآور شده. تاکید نمودند که تاجیکستان زیاده از 20 سال است که مسائل جهانی مربوط به ذخیره‌های آبی، اقلیم و رشد استوار را پیش میبرد. از جمله میدان‌های بین‌المللی روند آب دوشنبه و روند دوشنبه اید به حفظ پریخ‌ها را رشد می‌دهد. پیشبرد تشبث تاجیکستان اید به قبول قطعنامه مخصوص مجمع عمومی سازمان ملل متحد درباره اعلان 10 ساله تحکیم صلح به خاطر نسل‌های آینده، ادامه تدبیرهای بشردوستانه کشور ما نامیده شد. پرزیدنت کشور محترم امامعلی رحمان ضرورت همیاری زیچ کشورهای عائله سازمان همکاری شانگهای، سازمان ملل متحد، تشکیلات‌های شریک منطقوی و دیگر جانب‌های منفعت‌دار را تاکید نمودند.
از همراه شدن جمهوری خلقی دموکراتی لاوس به صفت 15مین شریک مکالمه سازمان استقبال کرده شد. در انجام جلسه 15 سند نوی همکاری از جمله سازشنامه اوید به تأسیس مرکز ضد مخدراتی سازمان همکاری شانگهای در شهر دوشنبه به امضا رسید. 1 سپتامبر در شهر تیانجین پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در حاشیه جلسه شورای سران دولت‌های اعضای سازمان همکاری شانگهای با پرزیدنت بانک آسیایی سرمایه‌گذاری‌های انفراساختاری جین لیتسیون ملاقات نمودند. پرزیدنت کشور ما محترم امامعلی رحمان سهم بانک را در رشد انفراساختاری استوار و تحکیم همپیوندی کشورهای منطقه نمایان نمودند. تاکید گردید که بانک در تطبیق 4 لایحه سرمایه‌گذاری در تاجیکستان به مبلغ عمومی بیش از 430 میلیون دلار اشتراک دارد، از جمله در ساختمان نیروگاه راغون و پل بزرگ ماشینگردی درازیش 920 متر در ناحیه نورآباد. در این ضمن بانک تصمیم گرفته است که مبلغ‌گذاری خود را به نیروگاه راغون به مقدار 500 میلیون دلار آمریکایی رساند. جانب‌ها امکانات وسیع همکاری در سمت انرژتیک سبز از جمله ساختمان و نوسازی نیروگاه‌های برقی گوناگون اقتدار و استفاده دادن دستگاه‌های آفتابی و بادی را محاکمه نمودند. دستگیری مالیوی بانک برای تطبیق لایحه‌ها در سمت اداره‌کنی ذخیره‌های آب، کاهش دادن خطر سیل و یخ و جلب تکنولوژی‌های معاصر نظارت و مانیتورینگ ضرور شمرده شد. با تقویت همگرایی نقلیاتی، رشد انفراساختاری آن و نوسازی نظام‌های کمونالی نیز توجه زیاد ظاهر گردید. همکاری برای جلب سرمایه خصوصی، رشد شکل‌های اینواسیونی مبلغ‌گذاری و اصول‌های نوی مالیوی از سمت‌های آینده‌دار رابطه‌ها نامیده شد. 1 سپتامبر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در شهر تیانجین در جلسه سازمان همکاری شانگهای پلوس در موضوع تطبیق بسیار جانبه تامین امنیت منطقوی و مساعدت به رشد استوار اشتراک و سخنرانی نمودند. رهبر دولت ما محترم امامعلی رحمان بار دیگر به رهبریت کشور میزبان برای تشکیل سطح بلند چاره‌بینی و در دایره سازمان فراهم آوردن امکان خوبی بررسی مسائل همکاری اظهار سپاس نمودند. محترم امامعلی رحمان اوید بر نقش سازمان همکاری شانگهای در رشد همکاری گوناگون جنبه اندیشه‌رانی کرده توجه رهبران کشورها و نمایندگان والامقام سازمان‌های اشتراکدار همایش را به مسائل مبرم و حل مشکلات گلوبالی جلب نمودند. با توجه اشتراکداران جلسه سازمان همکاری شانگهای پلوس تدبیرهای تا امروز انجام داده تاجیکستان در ساحه‌های افضلیتناک نقلیات، گیدروانرژتیک، صنعت و دیگر سمت‌ها رسانده شد. دعوت کرده شد که بر ضد تهدید و خطرهای جهان معاصر همکاری مشترک تقویت داده شود. رهبر دولت ما محترم امامعلی رحمان همچنین از تشبس‌های جهانی تاجیکستان از جمله در سمت حل مشکلات وابسته به آب آشامیدنی و حفظ پریخ‌ها یادآور شده همه کشورها و سازمان و نهادهای منطقوی و جهانی علاقمند را به همکاری ثمره بخش دعوت نمودند. 1 سپتامبر ملاقات پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان و پرزیدنت فدراسیای روسیه ولادیمیر پوتین برگزار گردید. ضمن صحبت جانب‌ها مسائل مبرم مناسبت‌های دو جانبه را بررسی نموده دایر به نتیجه‌های همایش سازمان همکاری شانگهای تبادل افکار نمودند. مسائل علاهیده روزنامه بین المللی و منطقوی نیز مورد توجه قرار گرفت. همچنین مسائل وابسته به همایش‌های در پیش ایستاده سطح عالی بررسی شد. 1 سپتامبر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در شهر تیانجین جمهوری مردمی چین با رئیس جمهوری اسلامی ایران مسعود پزشکیان ملاقات نمودند. پرزیدنت کشور محترم امامعلی رحمان در آغاز صحبت از تمایل افزاینده تماس و ملاقات در سطح‌های عالی و بلند اظهار قناعت نمودند. جانب‌ها به گسترش روابط اقتصادی و تجارتی، همکاری در ساحه‌های انرژتیک، حمل و نقل بین المللی، علم و فناوری‌ها، کشاورزی، تندرستی و دیگر بخش‌های برای هر دو جانب منفعت‌آور توجه زیاد ظاهر نمودند. از لغو روابط میان تاجیکستان و ایران که در پیشبرد همکاری در ساحه‌های گردشگری، تجارت، نقلیات، فرهنگ و طب
نقش نظررس گذاشته است استقبال کرده شد. اطراف وضع کنونی مرکب و نااستوار و پیشگویی نشونده در خاورمیانه تبادل افکار صورت گرفت. به تحکیم همکاری در دایره نهادهای بین المللی و منطقوی نیز توجه زیاد ظاهر گردید. در این رابطه با کشور دوست برای جانبداری از تشبث تاجیکستان برای تأسیس مرکز ضد مخدراتی سازمان همکاری شانگهای در دوشنبه اظهار سپاس کرده شد. 1 سپتامبر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در شهر تیانجین جمهوری مردمی چین در حوزه همایش سازمان همکاری شانگهای با رهبران یک قطار دولت‌ها صحبت‌های صمیمی دایر کرده مسائل رشد و گسترش و تحکیم و توسعه مناسبت‌های دوستی و همکاری را بررسی نمودند. از جمله صحبت‌های سودمند با پرزیدنت جمهوری بلاروس الکساندر لوکاشنکو، پرزیدنت فدراسیای روسیه ولادیمیر پوتین، پرزیدنت جمهوری ازبکستان شوکت میرزیویف، پرزیدنت جمهوری قزاقستان قاسم جومرت توقایف، سروزیر جمهوری هندوستان نارندرا مودی، سروزیر جمهوری ارمنستان نیکول پاشینیان برگزار گردید. 2 سپتامبر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در شهر پکین در دایره سفر کاری به جمهوری مردمی چین با سروزیر جمهوری اسلامی پاکستان محترم شهباز شریف ملاقات نمودند. ضمن صحبت حالت کنونی و دورنمای همکاری میان دو کشور بررسی شد. پرزیدنت کشور ما محترم امامعلی رحمان علاقمندی تاجیکستان را بر رشد و توسعه مناسبت‌های گوناگون جنبه تاجیکستان و پاکستان تاکید نمودند. محترم شهباز شریف در نوبت خود اظهار داشتند که دوستی و برادری ما و شما و مردمان پاکستان و تاجیکستان از قلب برمیخیزد و ما به این بلند عرض میگذاریم. مسائل تحکیم و توسعه رابطه های دو کشور در عرصه سیاسی، تجارت و اقتصاد، بخصوص انرژتیکا و نقلیات، فرهنگ، علم و معارف، تکنیک و امنیت و مدافعه محاکمه گردید. رشد منبعده همکاری بین پارلمانی ضرور دانسته شد. در راه بررسی و حل مجموع مسئله های همکاری اقتصادی و تجارتی، فرهنگی و گومانیتری دو کشور نقش کمیسیون مشترک بین حکومتی مهم دانسته شد. در این زمینه جانب‌ها خواستار بیشتر فعال گردیدن دیگر وسیله‌های پیشبرد همکاری از جمله گروه کاری نفت و گاز، انرژتیکا و شورای مشترک صاحبکاران شدند. تأکید گردید که در شرایط کنونی برای هر دو جانب همکاری در ساحه نقلیات اهمیت کلیدی دارد. در این سمت تأسیس شورای مشترک شرکت‌های بارکشانی دو کشور اقدام مؤثر شمرده شد. علاقمندی کشور ما برای دسترسی به دالان‌های بین‌المللی نقلیاتی و بندرهای جهانی ابراز گردید. همکاری در ساحه گیدروانرژتیکا و رشد بازار نیروی برق در منطقه از جمله تطبیق سریع طرح کاسا 1000 مهم ارزیابی گردید. ضمن بررسی مسائل همکاری در ساحه امنیت، موضوع مبارزه با تروریسم بین المللی، افراطگرایی، پیشگیری از گردش غیرقانونی مواد مخدر و دیگر ظهورات جنایتکاری متشکل فراملی محاکمه شد. ضمن صحبت نتیجه های جلسه شورای سران دولت های اعضای سازمان همکاری شانگهای، مسئله های علاهیده روزنامه بین المللی و منطقوی نیز مورد توجه جانب‌ها قرار گرفتند. 2 سپتامبر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در شهر پکین با رئیس جمهوری مردمی چین محترم سی جینپین ملاقات نمودند. در واخوری مجموعی مسائل همکاری دو جانبه و بسیار جانبه تاجیکستان و چین از جمله رابطه ها در چهارچوب سازمان های بین المللی و منطقوی با توجه زیاد بر روزنامه سازمان همکاری شانگهای بررسی شد. پرزیدنت کشور ما محترم امامعلی رحمان تاکید داشتند که ما سهم شایسته شما را جناب سی جینپین در توسعه همکاری گوناگون جنبه کشورهایمان بلند ارزیابی می‌نماییم. تاکید گردید که با وجود شرایط مرکب گیوسیاسی سازمان همکاری شانگهای در تامین امن و ثبات و گسترش رابطه های سودمند بین دولتی سهم خود را می‌گذارد
سرور دولت ما با تأکید دستگیری تشبس نوی اداره گلوبالی رئیس جمهوری مردمی چین اظهار داشتند که این تشبس با تلاش‌های پیوسته جانب تاجیکستان جهت تأمین ولایت قانون، صلح کامل، امنیت و رشد استوار همسان است و برای پیشبرد هدف‌های مشترک ما ظرفیت زیاد دارد. جانب‌ها از تکمیل ابزارهای همکاری در قالب آسیای مرکزی چین اظهار قناعتمندی نمودند. به مسئله گسترش منبع‌های همکاری در همه عرصه‌های جوابگوی منفعت‌های مردمان دو کشور از جمله اقتصادی و تجارتی، رقمی کنانی، تجدید و رشد انفراساختار نقلیاتی، لوجستیک، استفاده امکانات‌های ترانزیتی، جلب سرمایه و تکنولوژی‌های چین به اقتصاد تاجیکستان توجه زیاد ظاهر گردید. تأسیس مرکزهای خدمترسانی اطلاعاتی و تکنولوژی، تحکیم امنیت کیبری، استفاده از ذهن صنعی و تکنولوژی‌های رقمی از سمت‌های دیگری همکاری استراتژی نامیده شد. همکاری دو کشور در ساحه گیدر انرژتیک نیز از مسائل اولویتناک بود. توسعه همکاری بین منطقوی جوابگوی منفعت‌های مشترک ارزیابی گردید. رشد رابطه‌ها در ساحه‌های فرهنگ، معارف، علم و تکنیک و سیاحی به مقصد موافق دانسته شد. تأکید گردید که در سمت تأمین امنیت و مبارزه با تهدید و خطرهای معاصر هر دو کشور موقعی همسان دارند. ملاقات در فضای دوستی و صمیمیت جریان گرفت. سیوم سپتامبر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در شهر پکین همراه با رئیس جمهوری مردمی چین محترم سی جین پین و دیگر رهبران دولت‌ها در میدان تیانانمن در چهاربینی تنتنوی بخشیده به 80 سالگی پیروزی مردم چین بر میلیتاریسم ژاپن و انجام جنگ دوم جهانی ضد فاشیستی اشتراک نمودند. سرور دولت ما محترم امامعلی رحمان و سران دیگر دولت‌ها را در محل برگزاری چهاربینی رئیس جمهوری مردمی چین محترم سی جین پین صمیمانه استقبال گرفتند. قبل از اشتراک در گذشت با شکوه نظامی مراسم عکسبرداری خاطروی سران دولت‌ها برگزار گردید. در جمع آمد تنتنوی سران کشورها و حکومت‌های 26 دولت شرکت ورزیدند. در تماشاگاه محلی برگزاری چهاربینی یک گروه قهرمانان و سابقه‌داران جنگ نیز در مقام افتخاری قرار داشتند. در رسم پرشکوه نظامی که به طور کم نظیر و بی سابقه آماده شده بود، جزء اتامهای قوه‌های استراتژی زمینی، بحری و هوایی چین، اینچنین شماره زیادی تکنیکای معاصر حربی از واحدهای مختلف ارتش این کشور اشتراک نمودند. در شهر پکین جمهوری مردمی چین میان نهادهای گوناگون تاجیکستان و چین 8 سند نوی همکاری به امضا رسید. سازشنامه میان حکومت جمهوری تاجیکستان و حکومت جمهوری مردمی چین درباره علاقه بین المللی اتومبیلی، یادداشت تفاهم میان وزارت کارهای خارجه جمهوری تاجیکستان و وزارت کارهای خارجه جمهوری مردمی چین اوید به تشبس امنیت گلوبالی، یادداشت تفاهم میان وزارت رشد اقتصاد و سودای جمهوری تاجیکستان و اگنتی اوید به همکاری بین المللی جمهوری مردم چین اوید به همکاری در ساحه رشد ذخیره‌های انسانی، یادداشت تفاهم میان وزارت صنعت و تکنولوژی‌های نو جمهوری تاجیکستان و وزارت ذخیره‌های طبیعی جمهوری مردم چین اوید به همکاری در ساحه صنعت کوهی و تکنولوژی‌های نو، یادداشت تفاهم درباره تحکیم همکاری در ساحه اقتصادیات رقمی میان اگنتی اینواسیون و تکنولوژی‌های رقمی نزد پرزیدنت جمهوری تاجیکستان و اداره ملی اطلاعات جمهوری مردم چین، یادداشت تفاهم اوید به همکاری در ساحه رشد سبز و کم کربن میان کمیته حفظ محیط زیست نزد حکومت جمهوری تاجیکستان و کمیته دولتی اوید بر رشد و اصلاحات جمهوری مردم چین، یادداشت تفاهم اوید به همکاری آماری
میان اگنتی آمار نزد پرزیدنت جمهوری تاجیکستان و بیوروی ملی آمار جمهوری مردم چین یادداشت تفاهم همکاری میان کنسرواتوری ملی تاجیکستان به نام طلب خوجه ساتوروف و کنسرواتوری تیانجین جمهوری مردم چین. 3 سپتامبر در شهر پکین پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان با رئیس کمیته دومی مجلس عمومی چینی نمایندگان مردمی جمهوری مردم چین چژاو لیتزی ملاقات کرده مجموعه مسائل همکاری دو کشور را بررسی نمودند. در آغاز سرور دولت ما رهبریت و مردم چین را با سالگرد 80 پیروزی مردم چین بر میلیتاریسم ژاپن و انجام جنگ دوم جهانی ضد فاشیستی و برگزارسازی با موفقیت چاره‌بینی‌های پرشکوه به این مناسبت تبریک و تهنیت گفتند. رهبر پارلمان چین ضمن بهاگذاری به سطح و محتوای مناسبت‌های دو جانبه با کشور ما از جمله اظهار داشت. چین همیشه دوستی از همه با اعتماد و شریک باوری بخش تاجیکستان خواهد بود. پرزیدنت کشور محترم امامعلی رحمان از سطح و مندرجه رابطه‌های همکاری با جمهوری مردم چین اظهار قناعتمندی نموده. ابراز داشتند که چین برای تاجیکستان دوستی با اعتماد، همسایه‌ای نیک و شریک همه‌جانبه استراتژیکی میباشد. جانب‌ها مکالمه پیوسته سیاسی اینچنین همکاری در ساحه‌های اقتصادی و تجارتی و فرهنگی و گومانیتاری را محاکمه نمودند. تاکید گردید که رابطه‌های بین پارلمانی و جمعیتی دو کشور به طور فعال رشد می‌یابند. با تطبیق لایحه‌های مهم در ساحه‌های انرژتیک، نقلیات و لوجستیک در دایره تشبث یک کمربند یک راه توجه زیاد ظاهر گردید. تقویت بامرام شریکی تاجیکستان و چین در دایره سازمان همکاری شانگهای و آسیای مرکزی چین مخصوص تاکید گردید. گفته شد که حالا در تاجیکستان زیاده از 700 شرکت با اشتراک سرمایه چینی فعالیت دارد. استفاده فراوان امکانات‌ها در ساحه‌های صنعت، کشاورزی از جمله صادرات محصولات اگراری تاجیکستان به چین موافق مقصد شمرده شد. گسترش همکاری در سمت تکنولوژی‌های رقمی و اینوواسیون، روند رقمی‌کنونی اقتصادی ملی تاجیکستان، رشد رابطه‌ها در ساحه تحصیلات و آماده نمودن متخصصان تکنولوژی‌های اطلاعاتی و کمیونیکاسیونی از موضوعات دیگری صحبت بود. همچنین اطراف توسعه همکاری تاجیکستان با چین در ساحه تامین امنیت و دستگیری دومی چین از پیشنهاد و تشبس‌های گلوبالی و منطقوی تاجیکستان تبادل اندیشه صورت گرفت. در بینای مجلس عمومی چینی وکیلان مردمی همچنین خاص به افتخار پیشوای تاجیکستان محترم امامعلی رحمان از نام رئیس جمهوری مردمی چین محترم سی جینپین با حضور رئیس کمیته دومی مجلس عمومی چینی نمایندگان مردمی جمهوری مردمی چین چژاو لیتزی ضیافت رسمی آراسته شد. بینندگان گرامی توجه نمایید به سرخط خبرهای بعدی. بنیادکاری در کشور وسعت می‌یابد. هدف تأمین زندگی شایسته و استقبال ارزنده از استقلال دولتی. فراوانی بازار، سعادت روزگار. جمع‌آوری حاصل فراوان طلبات مردم را تأمین می‌سازد. در احاطه فرزنده از یک گریبان سر برآورده صافدلانه در زمین‌های نزد حولگیچی در خواجگی‌های دهقانی مهنت می‌کنیم. خدمت حربی مکتب شجاعت و مردانگی، بهسازی شرایط خدمت و بودوباش سربازان و افسران در محور سیاست دولت قرار دارد. شکوه استقلال، تنتنه‌های جشنی بخشیده به 34 سالگی استقلال دولتی. فروغ صبح دانایی کتاب است. تأمینات کتاب‌های درسی سال از سال در کشور مکمل می‌گردد. استقلال ارزش بزرگ و حیاتاً مهم برای دولت و ملت تاجیک به حساب می رود. بخشیده به جشن 34مین سالگرد استقلال دولتی جمهوری تاجیکستان، وزارت و اداره‌ها و تشکیلات و مؤسسه‌ها چاره‌بینی‌های تنتنوی برگزار نموده فعالان را قدردانی می‌کنند. همکارانمان گزارش آماده کردند. бахшида ба ҷашни 34-уми солгарди истиқлоли давлатӣ дар хадамоти гумруки назди ҳукумати ҷумҳурии тоҷикистон чорабинии тантанавӣ баргузор гардид. дар чорабинии роҳбарият ва кормандони мақомот инчунин муовини якуми сарвазири ҷумҳурии тоҷикистон ҳоким холиқзода ва ходимони намоёни давлативу ҷамъиятӣ иштирок намуданд. истиқлолият, тантанаи хират ва андешаи миллати солору кӯҳанбунёди тоҷик, оғози марҳилаи навини давлатдории миллӣ, омили иттиҳоду сарҷамии мардуми фидокору ватандӯсти мо, василаи муҳимтарини ҳифзи асолату ҳуввияти миллӣ ва муҳимтар аз ҳама нишонаи возеҳи ҳастии миллат аст
бо поёми шодбошӣ ва муаррифии дастовардҳои меҳнатӣ дар чорабинии тантанавии хадамоти гумруки назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон марҳилаҳои тайшуда бо дастовардҳои беназир арзёбӣ шуд. имрӯз Тоҷикистон ба марҳилаи рушди устувори иқтисодӣ ворид шуда, сатҳи зиндагии мардум боло бардошта мешавад. бо соҳибистиқлол гаштани кишвари азизамон ва барқарории рукунҳои давлатдорӣ, мақомоти гумруки ҷумҳурӣ дар баробари дигар мақомоти давлатӣ барои ҳимояи манфиатҳои давлати тозабунёд ва ҳифзи неъматҳои истиқлолият қадамҳои устувор гузошт. бо ифтихор аз дастовардҳои меҳнатӣ ва муаррифии намунаи беҳтарини таҷрибаи корӣ дар ҷамъомади тантанавӣ маърузаҳо шуда, доир ба натиҷаҳои даврони истиқлолияти давлатӣ ибрози назар гардид. ҳамин тариқ як қатор кормандон барои иҷрои сифатноки ӯҳдадориҳои хизматӣ ва ноил гаштан ба натиҷаҳои баланд ба муносибати 34-уми солгарди истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон бо ифтихорнома, раҳматнома ва дигар мукофотҳо сарфароз гардиданд. бахшида ба ҷашни 34-солагии истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон дар суди олии иқтисодии Тоҷикистон ҳамоиш баргузор гардид. зикр шуд ки нақш ва мавқеи ҳокимияти судӣ дар идораи давлат ва пешрафти ҷомеа хеле муҳим мебошад, зеро ҳокимияти судӣ дар асоси конститутсия ва қонунҳо ҳуқуқу озодиҳои инсон, манфиатҳои давлат, ташкилоту муассисаҳо ва қонунияту адолатро ҳифз менамояд. дастгириҳои пайвастаи пешвои миллат доир ба таҳкими ҳокимияти судӣ, баланд бардоштани нақши суд дар ҷомеа, мустаҳкам намудани асосҳои моддиву техникии онҳо, беҳтар кардани вазъи ҳуқуқиву иҷтимоии судияҳо ва кормандони дастгоҳи судҳо ҳамасола эҳсос гардида, музди меҳнати судияҳо ва кормандони дастгоҳи судҳо ва шумораи воидҳои корӣ зиёд ва барои фаъолияти босамари судҳои иқтисодӣ тамоми шароит фароҳам оварда шудааст. ҳамасола бо фармони президенти ҷумҳурии Тоҷикистон барои хизмати содиқона ва саҳми арзанда дар татбиқи адолати судӣ, судияҳо ва кормандони дастгоҳи судҳои иқтисодӣ бо мукофотҳои давлатӣ сарфароз гардонида мешаванд. танҳо ҳамин сол бо фармони президенти ҷумҳурии Тоҷикистон 8 нафар судияҳои судҳои иқтисодӣ бо мукофотҳои давлатӣ сарфароз гардонида шуданд. дар чорабинии имрӯза ба 3 нафар судияҳо мукофоти давлатиро ёрдамчии президенти ҷумҳурии Тоҷикистон оид ба масъалаҳои ҳуқуқӣ, намояндаи ваколатдори президенти ҷумҳурии Тоҷикистон дар маҷлиси миллӣ ва маҷлиси намояндагони маҷлиси олии ҷумҳурии Тоҷикистон супориданд. имрӯз дар суди ноҳияи Шоҳмансур ба истиқболи ҷашни 34-солагии истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон ҳамоиши тантанавӣ баргузор гардид. гуфта шуд ки бо қабули эъломия дар бораи истиқлолияти давлатӣ бори нахуст дар таърихи давлатдории тоҷикон мафҳуми таҷзияи ҳокимияти давлатӣ қайд гардида, ҳокимияти судӣ дар баробари ҳокимияти қонунгузор ва ҳокимияти иҷроия мақоми худро пайдо карда, танҳо ба конститутсия ва қонунҳо такя намуда адолати судиро таъмин менамояд. Тоҷикистон давлати соҳибихтиёр, демократӣ, ҳуқуқбунёд, дунявӣ ва ягона эълон гашта, принсипҳои ташкили низоми мақомоти ҳокимияти давлатӣ ва тартиби фаъолияти онҳо мушаххас гардид. мувофиқи конститутсияи ҷумҳурии Тоҷикистон, ҳокимияти судӣ яке аз рукунҳои мустақили ҳокимияти давлатӣ ба ҳисоб меравад. ҳокимияти судӣ ҳуқуқ, озодиҳои инсону шаҳрванд, манфиати давлат, ташкилоту муассисаҳо, қонунияту адолатро ҳифз менамояд. дар охир нафарони фаъол бо ифтихорнома ва сипосномаҳо қадрдонӣ шуданд. бо ибтикори кумитаи иҷроияи марказии ҳизби халқии демократии Тоҷикистон, ҳамоиши ҳизбиён бахшида ба 34-умин солгарди истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон таҳти унвони таҳкими истиқлолият ва рушди давлатдории миллӣ ҳадафи ҳизби халқии демократии Тоҷикистон баргузор гардид. дар чорабинӣ ёрдамчии президенти ҷумҳурии Тоҷикистон оид ба масъалаҳои рушди иҷтимоӣ ва робита бо ҷомеа, раиси кумитаи иҷроияи ҳаракати ваҳдати миллӣ ва эҳёи Тоҷикистон, коршиносон, инчунин аъзои кумитаи иҷроияи марказии ҳизби халқии демократии Тоҷикистон, раисони кумитаҳои иҷроияи ҳизби халқии демократии Тоҷикистон, ташкилотҳои ибтидоӣ дар вилоятҳо ва шаҳру ноҳияҳо, собиқадорони ҳизбӣ, аъзои ташкилоти ҷамъиятии ҷавонон созандагони ватан ва пайравони пешвои миллат иштирок намуданд. дар чорабинии идона таъкид шуд ки воқеан сулҳи тоҷикон намунаи олии сулҳ ва беназиртарин дастоварди таърихии мо дар замони соҳибистиқлолӣ ба шумор рафта, бо фароҳам гаштани суботу осоиш дар фазои кишвар, баҳри ноил гаштан ба дастовардҳои дигари даврони соҳибистиқлолӣ замина фароҳам оварда шуд. дар марҳилаи минбаъда низ кишвари мо зери роҳбарии хиратмандона ва роҳнамоии оқилонаи сарвари давлат, раиси муаззами ҳизб
муҳтарам эмомалӣ раҳмон роҳи рушди минбаъдаи соҳаҳои гуногуни ҳаёти ҷамъиятиро муайян сохта, дар ин самт муваффақиятҳо назаррас ба чашм мерасанд. дар барномаи ҳизби халқии демократии тоҷикистон ҳифзи истиқлолияти давлатӣ, таҳкими ваҳдати миллӣ, суботу оромии ватан мавқеи меҳварӣ дорад. аз ин рӯ мо бо тавони илму дониш, хираду маърифат, ахлоқу адаб, эҳсоси гарми баланди ватандориву ватандӯстӣ ва ифтихори миллӣ ҳамеша барои пойдории истиқлолияти давлатии ҷумҳурии тоҷикистон чашму дили бедор дорем. таҷрибаи сулҳи тоҷикон чун намунаи волои сулҳоварӣ ва мактаби сулҳофарӣ аз ҷониби ҷомеаи ҷаҳонӣ эътироф гардид, ки ин қадами муҳиме буд баҳри шинохт ва муаррифии кишвар дар арсаи байналмилалӣ. дар фарҷоми чорабинӣ як нафар бо медали хизмати шоиста ва чанд тана аз собиқадорони ҳизбӣ ва фаъолон бо медали 30-солагӣ ва сипосномаҳои кумитаи иҷроияи марказии ҳизби халқии демократии тоҷикистон сарфароз гардонида шуданд. чорабинии идона бо сурудҳои дилнишин аз ҷониби сарояндагони машҳури кишвар ва эҳсоси баланди ҳуввияти миллӣ ва ифтихори ватандорӣ ба поён расид. ба даст овардани истиқлолу озодӣ ба ташаккули муҳимтарин самтҳои давлатдорӣ ва таъмини некуаҳволии мардум заминаҳои мусоид фароҳам овард. муқаддас ва устувор нигоҳ доштани ин неъмат, ки имрӯз халқиятҳои зиёд аз шаҳди он бенасибанд, садоқату муҳаббати воқеӣ ба миллату давлатро тақозо менамояд. ин нуқтаҳо зимни баргузори як ҳамоиш ба ифтихори истиқболи шоиста аз солгарди навбатии истиқболи давлатӣ дар агентии авиатсияи граждании назди ҳукумати ҷумҳурии тоҷикистон шунида шуд. роҳбарияти агентӣ бо ёдоварӣ аз талошу тадбирҳои пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон дар роҳи ҳифзу устувор нигоҳ доштани истиқлол, ваҳдати миллӣ ва ба ин васила замина гузоштан ба рушди ҳама самтҳои хоҷагии халқ аз ҷумла иброз доштанд, ки давоми бештар аз 13 солаи соҳибистиқлолӣ чун дигар самтҳо авиатсияи гражданӣ низ дастовардҳои назаррасро ноил гардед. бо дар назардошти муҳимияти соҳаи авиатсияи гражданӣ ҳамчун соҳаи калидӣ дар рушди иқтисодиёти миллӣ бо қарори ҳукумати ҷумҳурии тоҷикистон соли 2017 агентии авиатсияи гражданӣ ҳамчун сохтори алоҳидаи мутамарказ, ки танзим ва назорати фаъолияти корхонаҳои авиатсиониро ба роҳ мемонад, таъсис дода шуд. авиатсия ва нақши он дар ташаккули гардиши савдо, туризм, ҷалби сармоя, рушди иқтисоди миллӣ ва таъмини зиндагии шоистаи мардум хеле муҳим аст. бо назардошти ҳамин масъалаҳо дар заминаи таваҷҷуҳ ва иқдому tashabbusҳои сарвари давлат муҳтарам эмомалӣ раҳмон, имрӯз тоҷикистон бо зиёда аз 30 давлати дунё дар самти авиатсияи гражданӣ ҳамкориҳои судманд дорад. раванди хуби ин ҳамкориҳо ба фаъолияти муназзами агентӣ ва рӯ ба беҳбудӣ овардани сатҳи хизматрасонӣ ба мусофирон мусоидат менамояд. харидорӣ ва истифодаи муосиртарин ҳавопаймоҳо, васеъ намудани ҷуғрофияи парвозҳо, баланд бардоштани сатҳи хизматрасонӣ ба мусофирон, ҳифзу саривақт дастрас намудани борҳои интиқолшаванда, таъмини комили низому амнияти парвозҳо, таҷдиди бунёди терминалу аэровокзалҳои ҳозиразамон, вуруди муосиртарин дастгоҳу таҷҳизот дар фурудгоҳҳо аз ҷумлаи масъалаҳое ҳастанд, ки бо истифода аз шароиту имконоти фароҳам овардашуда зери таваҷҷуҳи роҳбарият ва ҳайати кормандон қарор дорад. дар идомаи чорабинӣ нафароне, ки бо истифода аз донишу малака ва таҷрибаи баланди корӣ дар ташаккули соҳаи авиатсияи гражданӣ саҳм гузоштанд, ба ифтихори 34-мин солгарди истиқлолияти давлатии ҷумҳурии тоҷикистон бо сипоснома, ифтихорнома ва нишони сарисинагӣ қадрдонӣ карда шуданд. бахшида ба 34-мин солгарди истиқлолияти давлатии ҷумҳурии тоҷикистон дар ҳама деҳаву маҳаллаҳои 9 ҷамъияти шаҳраку деҳоти ноҳияи Данғара чорабиниҳои гуногуни фарҳангию варзишӣ идома дорад. сокинони ҷамъияти шаҳраки ноҳияи Данғара бо шукргузорӣ аз тинҷиву осоиштагии мамлакат чорабинии шукӯҳи истиқлолро бо роҳпаймоӣ оғоз намуданд. хонандагону омӯзгорони муассисаҳои таълимӣ, кормандони ташкилоту муассисаҳои ҳудуди шаҳрак ба даст шиору овеза ва муқаддасоти миллӣ дар макони баргузории чорабинӣ, ки боғи фарҳангии фароғатии ноҳия интихоб гардида буд, ҷамъ омаданд. гуфта шуд, ки истиқлоли давлатӣ нишонаи ҳуввият ва озодӣ, ифтихору номус, рамзи саодату хушбахтӣ ва тантанаи орзуву ормонҳои деринаи мардуми тоҷик мебошад. маҳфили базми шукӯҳи истиқлол дар ҷамъияти шаҳраки ноҳияи Данғара бо суруду таронаҳои дилнишин то шомгоҳон идома ёфта, сокинон бо ризояти комил фараҳмандӣ намуданд. дар ҳама деҳаҳои ҷамъияти деҳоти корези ноҳияи Данғара низ чорабинии фарҳангии шукӯҳи истиқлол гузаронида шуд.
ساکنان دهه کورز این محفل را با نمایش دستاورد و هنرهای مردمی و محصولات کشاورزی خوش و خاطرمان تجلیل نمودند. محض با تشبث اساسگذار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان صلح و ثبات پایدار بوده، سطح زندگی مردم روز به روز بهتر و خوبتر می‌گردد. این صنایع مهم و تقدیرساز امکان فراهم آورد که هر یک فردی به آر و ناموس کشور برای آباد نمودن هر گوشه وطن سهم گذارد، زیرا استقلالیت، آزادی و آبادی را به ملت تاجیک هدیه نمود. بعد از برآمد سخنرانی‌های مسئولین، ساکنان دهه کورز جماعت دهات کورز ناحیه دنغره زیر سرود و ترانه‌های اهل فرهنگ سرور و شادمانی نمودند. چرابینی فرهنگی شکوه استقلال بخشیده به 34مین سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان در دهه غرغره جماعت دهات کورز هم در سطح ضروری تجلیل کرده شد. در میدان پرچم دولتی این دهه زیبامنظر نمایش فراوان محصولات کشاورزی، هنرهای ملی و مردمی که دوباره احیا گشتن این دستاوردها محض به دوران صاحب استقلالی رابطه دارد، چرابینی امروزه را حسن دیگر بخشید. گفته شد که استقلال دولتی برای مردم تاجیک بزرگترین دستاورد تاریخی می باشد. هر یک شهروند باید قدر استقلال دولتی را داند و برای حفظ و تقویت آن سهمگذار باشد. سرود و ترانه‌های ترنمگر مهر و صداقت به وطن و ارزش‌ها و مقدسات ملی که از جانب اهل فرهنگ ناحیه پیشکش گردید، محفل بزم شکوه استقلال را در دهه غرغره جماعت دهات کورز باز هم رنگین‌تر نمود. ساکنان مهنت دوست و آبادگر جماعت دهات صفابخش ناحیه نیز با آرزو و نیت‌های نیک چرابینی فرهنگی شکوه استقلال را با خوشنودی تجلیل نمودند. در چرابینی امروزه ذکر گردید که حس خودآگاهی و خودشناسی مردم و عزم و تلاش‌های بی‌سابقه فرزندان فرزانه ملت برای رشد و ترقیات ساحه‌های گوناگون خواجگی خلق، تشبث‌های بزرگ پیشوای معظم ملت در سمت‌های گوناگون دولتداری و در همبستگی و پیروی‌های مردم از سیاست پیشگرفته سرور دولت در مسیر بنیادکاری‌های بزرگ و آبادانی کشورمان از فیض و برکت صاحب استقلالی دولت تازه بنیادمان سرچشمه می‌گیرد. با شرافت استقلال دولتی همه شهر و ناحیه‌های مملکت آباد و زیبا گشته ایستاده است. به خصوص دهه سفیداب جماعت دهات صفابخش که یکی از دهه‌های دامنکوه میباشد روز به روز آباد گردیده شرایط زندگی مردم خوبتر و بهتر میگردد. زیر سرود و ترانه‌های هنرمندان خانه فرهنگ این دهات ساکنان تا شامگاهان رقص و خرسندی نمودند. در دایره آمادگی‌ها با استقبال جشن 35 سالگی استقلال دولتی در ناحیه واسط طبق نقشه 3 کیلومتر راه‌های اهمیت محلی داشته تعمیر و نوسازی کرده می‌شوند. این اقدام با سهم ساکنان صاحبکاران ناحیه عملی گردیده تا امروز بیش از 15 کیلومتر راه منفرش کرده شده است. گزارش انورشاه سیدعلی زاده. با خاطر استقبال سازوار از جشن 35 سالگی استقلال دولتی در ناحیه واسط برابر بنیاد و نوسازی انشاءات ساحه‌های صنعت، معارف و تندرستی، فرهنگ، ورزش همزمان با مسائل تعمیر و نوسازی راه و پل‌های ماشین‌گذار دقت ضروری دوام می‌گردد. با راه‌اندازی اقدام و تشبث‌های سازنده دولت و حکومت مملکت، مقامات اجرایی حکومت دولتی، سهمی به واسطه صاحبکاران و شخصان احسانکار و اهالی زحمت‌قرین، طی سال‌های اخیر وضع راه‌های اهمیت محلی داشته ناحیه بهتر و خوبتر شده است. تدبیرهای راهسازی امروزها نیز در چندی از کوچه و محله‌های جماعت شهرک و دهات ناحیه در سطح ضروری راه‌اندازی و عملی گردیده ایستاده است. تا امروز بیش از 15 کیلومتر راه منفرش گردیده است. کوشش می‌نماییم که تا تجلیل جشن 34 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان ما 30 کیلومتر راه را منفرش نماییم. راهسازی و راهگشایی رسالت ازلی خلق کهن‌بنیاد تاجیک میباشد که آن طی عصرها ماهیت اقتصادی و اجتماعی خود را گم نکرده است. از درک بلند این معنی روحیه مهنت‌دوستی صاحبکاران باننگ و اور و ساکنان قوی اراده دهه زرکمر جماعت دهات میرالی آباد بلند گردیده آنها بهر تعمیر و نوسازی راهی ماشین‌گذار سالها تعمیر نگردیده دهه خود به هم آمدند. اقدام گرفتیم که دست جمعانه دهه خود را آباد زیبا گردانده. راه‌های چخیل به در زمستان آدم‌ها راه گشته نمی‌تونستند. حاضر خصوصی اسفالت پوش کرده ایستادن. در برابر اسفالت پوش کنی راه‌ها با چراغان کنی راه‌ها را در نظر داشته حاضر
علاقه سر کرده ایستادن. در زمینه چنین کارهای آبادانی و سازندگی اینچنین زیبا و نظرآبا گردانیدن نمای ظاهری و بهتر نمودن وضع اینفراستراکچور این مسیر به نقشه گرفته شده است که فعلا کارها در این سمت نیز موافق مقصد جریان دارد. واقعا صاحبکاران مهنت‌دوست و ساکنان قوی اراده ناحیه واسه پیوسته از خود تشبث نشان داده در آبادی و زیبایی دیار همگذاری می‌نمایند. وسعت بی‌سابقه کارهای آبادانی و سازندگی بخصوص تعمیر و نوسازی راه‌های محلی در حدود جماعت‌های شهرکی هولبوک، دهاتی گلستان، میرالی‌آباد، خدای‌رجب و توگرک را تشبثکاران به خاطر سازوار پیشواز گرفتن جشن 34 سالگی استقلال دولتی ارزیابی کرده تلاش نموده ایستادند که در راه رسیدن به هدف و نیت‌های نیک و سازنده خاصه بنیاد و نوسازی و ساخته به استفاده دادن انشاءات تعیناتی گوناگون سهمی ارزنده خویش را گذارند. در این زمینه آنها تمام قوای و نیروی خود را صرف نموده ایستادند تا صحنه‌های مهم تاریخی را با دستاوردهای نظررس مهنتی پیشواز گیرند. انورشاه سیدعلیزاده، سیحامیدی شریف، ناحیه واسه، اخبار. جهت رشد اینفراستراکچور راهسازی فیلیال شرکت سهامی اینویتی رود سالیوشنز LTD تدبیرهای ضروری را راه اندازی می نماید تا حرکت در شاهراه دوشنبه چناق برای شهروندان امن، براحت و با صفت باشد. حالا در قطعه 110 این راه کارهای اسفالت پوشکنی ادامه داشته تا امروز بیش از 63,000 متر کوادراتی راه تعمیر و تجدید شده است. همکارانمان گزارش آماده کردند. در پرتو سیاست دولت اوید بر رشد اینفراستراکچور راهسازی و تامین حرکت بخطر و براحت شهروندان، رهبریت فیلیال شرکت سهامی اینوویتیو رود سالیوشنز LTD تمام تلاش‌ها به خرج می‌دهد تا حرکت در راه دوشنبه چناق برای رانندگان مسافران آسان، امن و با صفت باشد. با استفاده ثمرناک تمام امکانیت‌ها، تعمیر و نگهداری راه دوشنبه چناق در سرخط اولیت‌های فعالیت فیلیال شرکت قرار دارد. محض در همین مسئولیت شناسی باعث شده است که فعالیت پرثمر شرکت در جمهوری تاجیکستان با بالا رفتن سطح خدمت‌رسانی ساحه راه و نقلیات مساعدت نماید. همساله قسمت‌های ویران شده راه دوشنبه چناق طبق نقشه از تعمیر جاری و کپیتالی برآورده می‌شوند. طبق نقشه پیش‌بینی گردیده این سال در نمایندگی منطقه ظرفشان زیاده از 75,000 متر کوادراتی راه با خرج 12,000 تن ممخر گرم به نقشه گرفته شده است. و تا این زمان زیاده از 63,000 متر کوادراتی راه از تعمیر جاری و کپیتالی برآورده شد. این سال تنها در منطقه ظرفشان زیاده از 75,000 متر کوادراتی راه با خرج 12,000 تن اسفالت به نقشه گرفته شده است. در قطعه‌های باقی مانده باشد کارهای تازه‌نمایی جوبارهای آهن و بتونی و رنگ و بار عنصرهای راه ادامه دارند. برای در سطح بلند اجرا گردیدن کارها نمایندگی منطقه ظرفشان با تکنیک‌های ضروری و متخصصان ساحوی پوره تامین میباشد. با اطمینان میتوان گفت که این تدبیرها برای تامین حرکت بخطر و براحت شهروندان و رشد استوار شبکه‌های راه‌های کشور مساعدت جدی مینماید. با در نظر داشت طلبات بازار به محصولات وطنی و جهت اکولوژی تازه، ساکنان ناحیه جیهان قطعه‌های نزدیک حولگی، زمین‌های پرزیدنتی و خوجگی‌های دهقانی را ثمرناک استفاده نموده به دستاوردهای نظررس نائل می‌شوند. سهم آنها در تامین نمودن بازار داخلی با محصولات تر و تازه مهم ارزیابی می‌گردد. گلچهره ستاری گزارش می‌دهد. موافق معلومات آماری در ناحیه جیهان قطعه‌های زمین نزد حولگی بیش از 2600 گکتار را تشکیل می‌دهد و مردمانش با شکرگزاری از وطن آباد و آسوده برای بلند برداشتن سطح زندگی از همه امکانیت‌ها ثمرناک استفاده می‌برند. شکرانه تنجی وطن، آبادی وطن، صاحب اختیاری، صاحب استقلالی، ما حاضر در عرفه 34مین سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان قرار داریم. من همچون زن، همچون مادر در احاطه فرزندان از یک گریبان سر برآورده صافدلانه در زمین‌های نزد حولگی چی در خواجگی‌های دهقانی مهنت می‌کنیم. از همین زمین‌های نزد حولگی ما هم روزگار میبریم، هم ذخیره زمستانه، چه از غله‌دانگی چه از سبزوات پولزیا، مقصد که مهنت میکنیم، استحصال میکنیم و زندگی روزگارمون پیش میبریم.
اعضایان این خانواده برابر استحصال کارتوشک، سبزیجات، پولیزی و دیگر لوبیاگی و غله‌دانگی ها همچنین از میوه آلو و زردآلو و انجیر ثمره بخش استفاده برده برای زمستان و بهار نیز این میوه ها را در شکل خشک و کنسرو کنانیده شده ذخیره می نمایند. مساحت عمومی زمین‌های کورم آبی که با گروه زمین‌های محلی اهالی نشین داخل می‌شود و ساکنان دهات هر قطعه‌اش را ثمره‌ناک و عاقلانه استفاده برده از حساب مهنت روزگاری آباد دارند در ناحیه جیهون 2636 گکتار را تشکیل می‌دهد. تجربه سالهای گذشته نشان می‌دهد که در نتیجه رعایت اگرتکنیکای پرورش و نگاهبین درست حاصل فراوان سبزیجات و پولیزی، غله‌دانگی و لوبیاگی گرفتن ممکن است. ما این مواد غذایی را در تخمه مخصوص نگاه داشته تا آماده شدن حاصل نو استفاده می‌بریم و احتیاج اهل خانواده را از حساب محصولات خودی تأمین می‌سازیم، میگوید مادر خاندان مشکینیسا سعیدова. در کشت اول کارتوشکا بود، سبزی بود. حاضر مکه دان، مکه سیلوس از دانگی ها لوبی ذخیره کردیم. کارتوشکا را ما از بازار هیچ وقت نمیخریم، هم بهاریش هم میکاریم. حاضر دیگه کشت کارتوشکا را ماه آگوست میکاریم، ماه نوامبر آخرش حاصل جمع آوری میکنیم. به نهایت با زمین صاف دلانه اگر مهنت کنیم زمین ما را هم میپوشاند هم میخراند. وطنمون تنجه آبادی آب هست، زمین هست، هم صحت مهنت میکنیم، روزگارمون رو پیش میبریم. غیر از قطعه زمین نزد حولگی، اهل این عائله از حساب عاقلانه استفاده بردن سهم زمینی که در خواجگی دهقانیشان موجود است حاصل دلخواه به دست آورده و روزگارشان را از حساب مهنت اهلانه سال از سال آبادتر می نمایند. با استفاده از امکان موجوده اگر هر یک ساکن دهات از صبح تا شام پای بهبودی روزگاری اهل خانواده تلاش نماید، در مجموع آبادی و پیشروی اهل جامعه تأمین می‌گردد. از همه زیاد در این ناحیه ساکنانش از استحصال میوه‌های سیتروسی که در پرورشش تجربه بی‌نظیر دارند در برابر تأمین سبد استعمالی از صادراتش نیز فایده صاف به دست می‌آورند. خدمت به وطن مکتب شجاعت و جوانمردی است. هر یک جوانمرد در صف قواهای مسلح کشور با افتخار تاجیکستان عزیز را محافظت نموده مرز و بوم اجدادی را نگهداری میکند. از زندگی و فعالیت یک سرباز شجاع امیدجان خواجه‌ایف که با خدمت نمونوی خود به دیگران عبرت شده است، همکارمان دلیر بازار گزارش آماده کرده است. امیدجان خواجه‌ایف ساکن ناحیه دوستی ولایت ختلان طول 1 سال و 11 ماه است که در قسم حربی 0203 قشون‌های سرحدی کمیته دولتی امنیت ملی خدمت می‌کند. او مثل صدها جوانان دیگر پس از دعوت به خدمت حتمی با اراده قوی قدم به راه پرشرف محافظت مرز و بوم گذاشت. در قسم حربی که امیدجان خدمت می‌کند برای سربازان همه گونه شرایط ضروری مهیا است. خود امیدجان میگوید که خدمت در قشون‌های سرحدی به او نه تنها معرفت نظامی بلکه صبر و تحمل و حس مسئولیت را هم آموخت. در آینده وعده می‌دهم که به وطن و سرور دولت صادقانه خدمت می‌نمایم. محض همین مسئولیت شناسی و شجاعت سبب شد که چند قبل با فرمان پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان امیدجان خواجه‌ایف با همراهی همخدمتش اسدبگ یولداشوف و یک افسر این قسم نظامی با مدال مرزبان شجاع تاجیکستان سرفراز گردانده شوند. این مکافات اگر از یک طرف نمونه توجه و غمخوری‌های پیوسته پیشوای معظم ملت به سربازان و افسران باشد، از طرف دیگر نشان اعتراف خدمت صادقانه و فداکارانه جوانان تاجیک است. از کمیسر حربی ناحیه وخش و قواهای مسلح جمهوری تاجیکستان داخل شدم. اینک 11 ماه می باشند که من در قسم حربی 0203 قشون‌های سرحدی خدمت نموده ایستادم. من خرسند هستم که قرض جوانمردی خود را
ادو نموده ایستادم. با ابتکار رهبریت قسم نظامی مقامات محلی و حزب خلقی دموکراتی تاجیکستان در ولایت سوخت با افتخار سرفراز گردیدن سربازان و افسران قسم حربی با مکافات دولتی در قسم حربی 0203 جمعیت تنتنوی برگزار گردید. در این جمعیت تاکید شد که خدمت حربی برای هر یک جوان نه تنها قرض شهروندی بلکه مکتب مردانگی و شرف است. همزمان سربازان قسم یاد کردند که تا آخرین نفس به وطن و مرز و بوم صادق میمانند. سخنوران در برآمدهای خود تاکید کردند که خدمت در صف قواهای مسلح مکتب زندگی است. اینجا سربازان نه تنها قدرت جسمانی بلکه صبر و تحمل، محبت به وطن و احساس جوانمردی را می‌آموزند. ذکر گردید که جوانان امروزه کشور ادامه دهنده کار و پیکار پدران و بابایان شجاع هستند که در دوره‌های گوناگون برای حفظ دولت و ملت مبارزه بردند. امروز وقتی ما به چهره جوانمردان مثل اومیجون خوجیف نظر میکنیم به این حقیقت باور میکنیم که تاجیکستان صاحب استقلال تکیه‌گاه با اعتماد دارد، زیرا صدها جوانان دلیر آماده‌اند که در همه حالت وطن خود را حمایت کنند. واقعا خدمت در صف قواهای مسلح به هر یک جوان امکانیت میدهد که خود را بشناسد، مسئولیت شهروندی را احساس کند و همچون مردی حقیقی به زندگی برگردد. زیرا خدمت حربی مکتب مردانگی و شجاعت است و هر جوانی که از این مکتب گذشته است همیشه در جامعه با افتخار یاد می شود. تاجیکان می توانند با سربازان دلیر و شجاع خود افتخار کنند، زیرا آنها کفیل صلح و ثبات و امنیت کشور می باشند. دلیر بازار، خیام جورایف، شهر پنجکین، اخبار. امروز در انستیتوت متماتیکای اکادمی ملی علم‌های تاجیکستان семинари علمی در موضوع استقلالیت سرچشمه رشد تاجیکستان بخشیده به 34 سالگی استقلالی دولتی برگزار گردید. ذکر شد که تاجیکستان با تطبیق سیاست سازنده پیشروی ملت به دستاوردهای بی‌نظیر نائل شد. زمان استقلالی دولتی جمهوری تاجیکستان مرحله بنیاد دولتداری نوین ملی تاجیکان، زمینه‌سازی حقوق رشد ساحه‌های سیاسی و اقتصادی، اجتماعی و احیای ارزش‌های ملی ارزیابی گردید. گفته شد که پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در اساس استراتژی ملی رشد برای دوره تا سال 2003 رسیدن به هدف‌های استراتژی از جمله تامین استقلالیت انرژتیکی و گذشتن به استفاده ثمربخش نیروی برق از بنبست کمیونیکاسیونی برآمدن به مملکت ترانزیتی تبدیل دادن تاجیکستان، حفظ امنیت آذوقه‌واری و تامین نمودن دسترسی اهالی به غذای خوش‌صفت، صنعت کنونی با سرعت کشور، اینچنین وسعت شغل پرمحصول را در اولویت سیاست دولتی قرار داده. ابراز گردید که در زمان صاحب استقلالی با دستگیری‌های حکومت مملکت علم تاجیک رشد نموده، برای عالمان و محققان شرایط‌های ضروری فراهم آورده شد. حکومت جمهوری تاجیکستان ساحه سیاحی را سمت افضلیتناک اقتصادیات ملی ارزیابی نموده، برای پیشرفت آن همه جانبه تدبیرهای مؤثر می‌اندیشد. جهت رشد ساحه سیاحی، معرفی انفراستراکتور و امکانیت‌های سیاحی پایتخت و جلب بیشتر سیاحان، صحیفه رسمی پورتال سیاحی شهر دوشنبه بازگردید. اهل‌دین شهاب‌الدین و فرهاد خالمتوف گزارش می‌دهند. با تشبث مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه امروز در تالار آیتی پارک دوشنبه مراسم رونمایی پورتال سیاحی شهر دوشنبه و صحیفه‌های رسمی شعبه رشد سیاحی مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه تحت عنوان دوشنبه تراول برگزار شد. تاکید گردید که پورتال سیاحی شهر دوشنبه با جلب متخصصان ساحه تکنولوژی‌های اطلاعاتی تأسیس داده شده، هدف آن رشد ساحه سیاحی، معرفی انفراستراکتور و امکانیت‌های سیاحی پایتخت، بازتاب دادن فرهنگ و تمدن ملی در عرصه بین المللی و جلب بیشتری سیاحان می باشد. در پورتال خریطه الکترونی موضع‌ها، رولک‌های ترغیباتی، عکس‌های مکان‌های زیبا، معلومات عاید به انشاءات سیاحی، فرهنگی و تاریخی شهر جای داده شده است. مقصد از برگزار نمودن این رونمایی از آن است که در صحیفه های دوشنبه تریول همه آن امکانیت ها و ظرفیت های سیاحی که در پایتخت کشور عزیزمان هستند توسط این صحیفه ها ترغیب و تشویق کرده می شوند. برگزار نمودن این اقدام باشد برای باز هم بیشتر جلب نمودن سیاحان اقدام خیلی هم بزرگ است، چون که وارد این صحیفه می شوند و همه آن معلومات های پر را می توانند توسط این صحیفه دسترس نمایند. از قبیل مهمانخانه ها، طربخانه ها، مکان‌های تاریخی و فرهنگی، از قبیل استفاده بردن نقلیات‌ها پر را درباره همه این ابیکت‌های سیاحی و تاریخی و فرهنگی شهر دوشنبه معلوماتی کافی در آنجا گذاشته شده است.
дар 6 моҳи соли 2025 шумораи шаҳрвандони хориҷие ки ба тоҷикистон омаданд нисбат ба ҳамин давраи соли гузашта 31.3% зиёд шудааст. ин иқдом воситаи муассири имкониятҳои сайёҳии Душанбе буда ҳамзамон заминаи муҳими рушди сайёҳии рақамӣ, ҷалби сармоягузорӣ ва густариши ҳамкории судманд бо ширкатҳои байналмилалӣ ба шумор меравад. бо истифода аз технологияи муосир имконият фароҳам мешавад ки хизматрасонӣ барои сайёҳон шаффоф, дастрас ва мутобиқ ба талаботи ҷаҳонӣ гардад. имрӯз дар шаҳри Душанбе ғолибони озмунҳои ҷумҳуриявии беҳтарин ҳамсар ва фарзанд боғи падару модар муайян ва қадрдонӣ гардиданд. ҷаҳонгир Сафарализода гузориш медиҳад. озмунҳои ҷумҳуриявии беҳтарин ҳамсар ва фарзанд боғи падару модар дар дораи таҷлили 34-солагии истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон роҳандозӣ гардиданд ки далели тантанаи муваффақияту дастовардҳои ҳукумати кишвар дар роҳи эъмори давлатдории миллӣ ва таҳкими пояҳои оиладорӣ мебошанд. дар расми натиҷагирӣ аз баргузории тадбирҳои мазкур иброз гардид ки мустаҳкамӣ, пойдорӣ ва солимии оила ва аҳли хонавода дар меҳвари фаъолияти Кумитаи корбозанон ва оилаи назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон қарор дорад. ба хотири ҷалби таваҷҷӯҳи аҳли ҷомеа ба пойдории оила, тақвияти муносибатҳои созанда ва баландбардоштани маърифати оиладорӣ, тарбияи фарзандони соҳибхираду соҳибмаърифат ва ба ин васила коҳиш додани раванди таъсиррасонии омилҳои доғирӯз ва дигар паҳлӯҳои оиладорӣ давоми солҳои охир дар кишвар силсилачорабиниҳои сиёсӣ, фарҳангӣ, оммавӣ ва иттилоотӣ бештар доир карда мешавад. дар ҳамин замина озмунҳои ҷумҳуриявии ҳамсари беҳтарин ва фарзанд боғи падару модар низ ба баландбардоштани масъулияти оила дар таҳкими фарҳанги оиладорӣ ва эҳтирому арҷгузории оила ба фарҳангу тамаддуни миллӣ равона гардидааст. беҳтарин мерос барои фарзанд ин тарбияи дуруст аст ва мо фарзандони худро дар рӯҳияи инсондӯстӣ, эҳтироми арзишҳои миллӣ ва тандурустӣ ва инчунин дар роҳи рости зиндагӣ тарбия карда ба воя расондем. дар озмуни ҷумҳуриявии фарзанд боғи падару модар иштирок намудам ва ғолиби ин озмун гардидам ва миннатдории худро ба асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои муаззами миллат, президенти ҷумҳурии Тоҷикистон барои ташкил ва баргузорнамоии чунин озмунҳо изҳор менамоям. мо ҷавонону наврасон хушбахт аз онем ки дар диёри биҳиштосо бо сулҳу субот ва оромӣ умр ба сар мебарем. озмунҳои ҷумҳуриявии беҳтарин ҳамсар ва фарзанд боғи падару модар бо ибтикори Кумитаи корбозанон ва оилаи назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон дар дораи барномаи давлатии рушди оила дар ҷумҳурии Тоҷикистон барои солҳои 2024-2028 бо мақсади тақвияти мавқеи оила дар ҷомеа, густариши фарҳанги оиладорӣ ва таҳкими пояҳои оиладорӣ баргузор гардиданд. дар дораи ин барнома дар шаҳру ноҳияҳо озмуну чорабиниҳои фарҳангии маърифатӣ, мониторинг ва арзёбии амалисозии барномаҳои соҳаи кор бо занон ва оила низ баргузор мегарданд. дар ноҳияи рӯдакӣ бо иштироки масъулини мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатӣ, намояндагони бахши сайёҳӣ ҳамоиш бахшида ба рушди сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ баргузор шуд. гузориш дар ин хусус. дар ноҳияи рӯдакӣ бо иштироки масъулини мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатӣ, намояндагони бахши сайёҳӣ ҳамоиш бахшида ба рӯзи сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ баргузор гардид. зимни баргузории чорабинӣ иброз гардид ки дар 6 моҳи аввали соли равон дар ноҳияи рӯдакӣ 6 мавсими нави сайёҳӣ омода ва барои истиқболи меҳмонону сайёҳон ба истифода дода шуд. ҳамзамон 4 маркази ҳунарҳои мардумӣ таъсис ёфт ки дар онҳо беш аз 30 нафар ҳунармандон ба истеҳсоли маҳсулоти дастӣ ва анъанавӣ машғуланд. таъкид карда шуд ки теъдоди сайёҳон дар ин муддат ба 1574 нафар расидааст ки ин рақам нисбат ба ҳамин давраи соли гузашта 999 нафар зиёд мебошад. таҳлилҳо нишон медиҳанд ки афзоиши шумораи сайёҳон беш аз ҳама натиҷаҳои беҳтар гардидани инфрасохтори сайёҳӣ, хизматрасониҳои муосир ва таъмини амнияти меҳмонон аст. масъулини бахши сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ барои саҳми арзанда дар рушди ин бахшҳо ва омодасозии инфрасохтори зарурӣ аз ҷониби мақомоти маҳаллӣ қадрдонӣ гардиданд. дар таъмини таҳсилоти босифат китоб на танҳо василаи омӯзиш, балки пояи асосии маърифат ва рушди шахсият маҳсуб мешавад. дар даврони соҳибистиқлолӣ
با تشبث و راهنمایی پیشوای ملت محترم امامعلی رحمان ساحه معارف به خصوص تامین خوانندگان با کتاب‌های درسی به یک مرحله نو وارد شده است. گزارش نوبتی به مسئله دسترسی خوانندگان به کتاب‌های درسی و تلاش‌های پیوسته دولت و حکومت در این سمت روشنی می‌اندازد. توجه نمایید. соҳаи маориф дар ҷумҳурии тоҷикистон ҳамеша таҳти таваҷҷӯҳи хосаи роҳбарияти олии кишвар қарор дошта, ҳамчун бахши калидии рушди ҷомеа пайваста дастгирӣ меёбад. таҳти роҳбарии пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон як қатор ислоҳоти муҳиму самаранок дар низоми таҳсилот амалӣ шуданд. яке аз самтҳои муҳими ин ислоҳот таъмини саривақтии хонандагон бо китобҳои дарсӣ мебошад. барномаҳои давлатии таъмини муассисаҳои таҳсилоти умумӣ бо китобҳои дарсӣ таҳия ва татбиқ шуданд. дар асоси дархосту эҳтиёҷоте ки аз ҷониби раёсату шӯъбаҳои маорифи шаҳру ноҳияи ҷумҳурӣ пешниҳод мегардад ба вазорати маориф ва илми ҷумҳурии тоҷикистон, аз ҷониби марказ, аз ҷониби кормандони марказ бевосита дар доираи барномаи билингие ки бевосита аз ҷониби вазорати маориф ва илми ҷумҳурии тоҷикистон пешниҳод гардида буд, барномаи мазкур ба роҳ монда шудааст. дастгириҳои бевоситаи асосгузори сулҳ ва ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон эмомалӣ раҳмон мебошад ки ин ба хотири беҳтар намудани сатҳу сифати китобҳои дарсӣ, ба хотири дақиқ шумораи оморе ки пешниҳод мешавад аз ҷониби муассисаҳои таълимӣ аз тамоми шаҳру ноҳияи ҷумҳурӣ, шумораи аниқу дақиқи китобҳои дарсӣ, ин барнома таҳия гардид. аллакай соли дуюм аст ки барномаи мазкур ба роҳ монда шудааст. дар даврони соҳибистиқлолӣ бори аввал дар як сол зиёда аз 9 миллион нусха китобҳои дарсӣ чоп шуда ба муассисаҳои таълимии тамоми минтақаҳои кишвар марҳила ба марҳила дастрас мегарданд. ин танҳо як рақам нест, балки нишонаи равшани ғамхории давлату ҳукумат нисбат ба насли наврас ва ояндаи миллат мебошад. барои амалӣ намудани чунин иқдоми муҳими миллӣ як қатор корҳо ба анҷом расонида шуданд. ҷалби чопхонаҳои муосир ва пуриқтидор, ташкили гурӯҳҳои мутахассисони варзида барои таҳияи китобҳо мутобиқ ба барномаҳои таълимӣ, таъмини назорати ҷиддӣ ба сифати чоп, муҳтавои илмӣ ва риояи меъёрҳои педагогӣ. бо мақсади таъмин намудани дастрасии саривақтии китобҳо низоми муназзами логистикӣ ташкил шудааст ки интиқоли китобҳоро бидуни таъхир ба мактабҳои тамоми гӯшаву канори кишвар таъмин менамояд. пештараб китобҳои дарсӣ чоп мешуданд бо теъдоди 4 миллион 4.5 миллион нусха китоб. имсол бошад ин бевосита бо дастгириҳои пешвои муаззами миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон, бевосита бо таъкидҳои онҳо, бо дастурҳои онҳо аз ҷониби вазорати маориф ва илми ҷумҳурии тоҷикистон корбарӣ намуда 141 номгӯ китобҳои дарсӣ, маводҳои таълимӣ имсол омода шуданд. бевосита бо ширкатҳои ноширӣ шаҳрнома ба имзо расонида шудааст. аллакай 60% китобҳои дарсӣ ба муассисаҳои таълимӣ дастрас карда шуданд. ҳама рӯза ба тамоми шаҳру ноҳияҳо китобҳои дарсӣ аз синфи 1 то 11 дар асоси ҳамон чопе ки ба анбори вазорати маориф ва илми ҷумҳурии тоҷикистон ворид мегардад таъмин карда мешавад. китобҳои насли нав бо муҳтаво ва зоҳири муосир таҳия гардида бо расмҳои ранга, тарҳи ҷолиб ва матни мувофиқ ба сину сол пешниҳоди хонандагон мешаванд. китобҳо на танҳо иттилоот медиҳанд, балки тафаккурро инкишоф медиҳанд, шахсиятро ташаккул ва муҳаббат ба ватан, забон ва фарҳангро тақвият мебахшанд. солҳои охир соҳаи маориф бахусус таҳсилоти умумӣ ба як марҳилаи нави рушди сифатӣ ворид шудааст. аз ҷумла барномаҳои таълимӣ таҷдид ва муосир гардонида шуданд. малака ва донишҳои омӯзгорон боло бурда мешаванд ва таъмини муассисаҳо бо китобу воситаҳои таълимӣ густариш ёфтааст. имрӯз ҳар як хонандаи тоҷик китоб дар даст дорад. ин рамзи баробарии иҷтимоӣ, ғамхории давлат ва боварӣ ба фардои дурахшони миллат аст. ба ифтихори ҷашни 34-солагӣ истиқлоли давлатӣ дар қасри теннис ва маҷмӯаи варзишии обии шаҳри душанбе мусобиқаи байналмилалӣ оид ба шиноварӣ баргузор шуд. дар ин мусобиқа беш аз 100 варзишгар аз 6 давлат иштирок намуданд. шарҳи бештари мавзӯъ дар гузориши раҳматшоҳи обид. чанд рӯз аст ки дар маркази бисёр шаҳрноҳои мамлакат чорабиниҳои мухталифи фарҳангии варзишӣ бахшида ба 34-мин солгарди истиқлолияти давлатии ҷумҳурии тоҷикистон давом дорад. аз ҷумла дар пойтахти ватанамон шаҳри зебои душанбе мусобиқаи байналмилалӣ оид ба шиноварӣ
ادامه دارد. در این مسابقه 100 نفر شناوران از روسیه، بلاروس، قزاقستان، قرغیزستان، ازبکستان و تاجیکستان با هم رقابت دارند. ورزشکاران تاجیک علاقه توانستند به سبقت‌های یک 4 فینالی و یک 8 فینالی راه یابند و امید داریم که این مسابقه برای ورزشکاران تاجیک از یک طرف برای تکمیل تجربه باشد، از طرف دیگر برای انتخاب مربیان کشور به مسابقه سطح بین المللی و سیکل المپی می باشد. باعث افتخار و سرفرازی است که امروز در مسافه 400 متر طرز آزاد دستپروری مکتب جمهوری مهارت عالی ورزشی گدایف اردشیر سزاوار جای سیوم گردیدند. همزمان در مسافه 100 متر طرز برس براتوف شاروخ هم جای سیوم را اشغال نمودند. البته مسابقه در یک سطح عالی برگزار گردید و امروز دستپروران مکتب‌های ورزشی هم توانستند در بین 5 دولتی که به ما مهمان هستند و آزمایی نمودند و البته مسابقه در سطح عالی برگزار گردیده ایستاده است. Спасибо руководству Таджикистана, проводящему этот международный турнир. Уже 8 лет он проводится, из года в год спортсмены тоже Таджикистана хорошие результаты показывают, на отличном уровне, растем, тоже учимся у всех. Я заместитель председателя КФСО «Динамо» Кыргызстана, полковник милиции Турниязов Джигиталы Егембердиевич. В Таджикистане я уже второй раз. Значит, мы были в Худженте в марте месяце, вот второй раз участвуем в Душанбе. Во-первых, сейчас, пользуясь моментом, хочу поздравить таджикский народ с 34-летием независимости. Желаю процветания этого народа, этой страны, чтобы всегда было мир. مسابقه یک هفتمین بار است که در چمپیونات در جمهوری تاجیکستان گذرانده می شود. یعنی که بهترین یعنی که مسابقه حساب می شود در جمهوری تاجیکستان. و روز تا روز یعنی که روز رونق یافته شده است. ما باور داریم که در آینده هم ورزشکاران ما خوب برآمد میکنند. با مقصد از معاملات گرفتن محصول پسیفت و مهلت استعمالشان گذشته استعمالی از جانب کارمندان اگنتی تاجیک استاندارد میان صاحبکاران مرکزهای سودای پایتخت و دیگر منطقه‌های کشور پیوسته واخوری و کارهای فهماندهی انجام داده می شود. گزارش در این خصوص. مشاهده‌ها نشان می‌دهند که بعضی صاحبکاران که با فروش و واردات محصولات گوناگون استعمالی مشغولند، مواد پس‌صفت و مهلت استعمالشان گذشته را پیشکش اهالی می‌کنند. اینجا اندیشه حیات و سلامتی استعمال کنندگان فراموش شده، حقوق آنها دیده و دانسته پایمال می‌گردد. به خاطر پیشگیری این، کارمندان اگنتی تاجیک استاندارد با صاحبکاران بازار و مرکزهای سودای پایتخت و دیگر منطقه‌های کشور پیوسته واخوری و کارهای فهماندهی را انجام داده، جهت تامین بی‌خطری، رعایت رگلامنت تکنیکی و پیشگیری از ضرر محصولات مهلت استعمالشون گذشته یا پس‌صفت چراهای عملی می‌اندیشند. در گذراندن سمینار مشورت‌ها تاکید به عمل آورده شد که تا اینکه صاحبکاران و فروشندگان با محصولات پس‌صفت و مهلت استعمال گذشته را از فروش باز داشته به انبار نگهداری اگنتی تاجیک استاندارد برای نابودکنی آینده انتقال دهند. در این برابر استعمال کنندگان را ضرور است که هنگام خریداری دلخواه محصولات به صنایع استحصال و مهلت استعمالی آن اهمیت جدی دهند و در صورت آشکار گردیدن مال و محصولات پس‌صفت یا مهلت استعمالشان گذشته به نهادهای دخلدار اگنتی تاجیک استاندارد مراجعت نمایند. نتیجه کارهای فهماندهی است که تنها در ماه اوگوست سال 2025 به دستگاه مرکز اگنتی از طرف صاحبکاران 40962 کیلوگرم محصولات گوناگون خوراکواری مهلت استعمالشان گذشته برای نسل نابودکنی سپرده شد. از اول سال جاری تا این دم در مملکت زیاده از 257.3 تن محصولات گوناگون پس‌صفت و مهلت استعمالشان گذشته به اگنتی برای نسل نابودکنی سپرده شده، طبق ترتیب مقرر گردیده نسل نابود گردید. از جانب کارمندان اگنتی تاجیک استاندارد منبع نیز تدبیرهای پیشگیری کننده فروش و واردات محصولات استعمالی پس‌صفت و مهلت استعمالشان گذشته عملی کرده می شود. میانگان گرامی، نشر مفصل برنامه تلویزیونی اخبار خاتمه می‌یابد. سلامت و خانه آباد بمانید.